سائين منهنجا هڪڙو هو بادشاهه ۽ ٻڪرار، ٻڪرار جا عجيب ڪارناما، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند ايندي، ڪهاڻي کي مڪمل ٻڌجو. هڪ چڪر بادشاهه شڪار جي لاء نڪتو لشڪر گڏ ساڻ ڪري. هاڻي آيا ڪنهن جهنگ ۾ شڪار ڪندا ڪندا ته بادشاهه جي نظر ڪنهن هرڻ تي پئجي وئي. بادشاهه لڳو وڃي هرڻ جي پويان، لشڪر پويان رهجي ويو، بادشاهه تمام پري نڪري پيو. هلندي هلندي اڳيان هرڻ پويان بادشاهه تمام جام پري بادشاهه ته هرڻ جو شڪار ڪيو پر لشڪر الي ڪٿي رهجي ويو. بادشاهه چوڻ لڳو ته آئون تمام پري نڪري آيس هاڻي لشڪر ته خبر ڪونهي ڪيڏانهن ويو هليو. بادشاهه هتي هتي رلڻ لڳو پر لشڪر بادشاهه کي نه مليو ڇو ته پراڻي ٽيم ۾ جهنگ جهر تمام جام هئا. هاڻي اچي شام معنيٰ ٿيڻ واري هجي، رات ٿيڻ واري هجي. بادشاهه سوچيو ته هاڻي ڪٿي ڪو اهڙي جڳهه ڏسجي، هرڻ به گڏ ساڻ رهي، بادشاهه گهوڙي تي هو. هرڻ کي به کنئي ۽ چوڻ لڳو ته ڪٿي ڪو رهڻ جو بندوبست ڪجي ڏسان ڪا. ٿوري ٿوري اونداهه پئجڻ لڳي ته بادشاهه کي هڪ هنڌ ٽانڊو ٻريو پيو هن کي ڏسڻ ۾ آيو. چوڻ لڳو ته هتي ڪنهن جو گهر وغيره آهي، وڃان ٿو هتي. اها بادشاهه آيو اتي، هاڻي اتي صرف هڪڙو ٻڪراڙ ويٺو هو. اڀرو سڀرو هن جو گهر هو، ٽانڊو ٻاريو ويٺو هو ۽ ٻڪريون وغيره ڌڻ هن جو هو. ٻڪراڙ پئي ٻڪريون ڏڌيون، بادشاهه به اچي مٿان پڳو، سو بادشاهه چوڻ لڳو ته آئون تو وٽ هتي رهڻ آيو آهيان. ٻڪرار به ڏٺو ته ڪو آهي وڏو ماڻهو، بادشاهه لڳي ٿو آيو آهي هتي. سو ٻڪرار چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي هي کٽ پئي اٿئي انهي کٽ تي ويهه ۽ آئون ٻڪريون ڏوهي وٺان ۽ ڦر ڌارائي وٺان ۽ پوء اچان ٿو. بادشاهه به گهوڙي تان لٿو اهو هرڻ کڻي ۽ جيڪو ماريو هيس هن اهو به اتي رکي ۽ بادشاهه ويهي رهيو انهي کٽ تي. هاڻي ٻڪراڙ ٻڪريون ڏوهي دنگ ڪيون، ڦرن کي ڌارائين ڪئين هيڏانهن هوڏانهن واڙي ۾ وري ٻڪريون سڀ هڻي ۽ ڍنگهر وغيره ڏئي ۽ آيو هن وٽ ويٺو. سو هاڻي هي حال احوال وٺڻ لڳا، سو هتي بادشاهه چوڻ لڳو ته يار آئون آيو هوس انهي جهر جهنگ ۾ شڪار ڪرڻ جي لاء، لڳس هرڻ جي پويان. لشڪر منهنجو الائي ڪٿي رهجي ويو، هرڻ کي ته مون شڪار منع ڪيو هو، پر هاڻي ڏٺم ته هتي تون ويٺو هئين ته مون چيو هاڻي اڄوڪي رات هتي گذاريان پوء سڀاڻي صبح جو نڪرندس. ٻڪرار چوڻ لڳو ته تون هاڻي هن ملڪ جو بادشاهه آهين، منهنجي اکين تي اڄوڪي رات ڀلي تون مون وٽ ويهه. هاڻي آئون تنهنجي لاء کائڻ جو بندوبست ڪٿان ڪريان؟ ته اتي اهو بادشاهه چوڻ لڳو انهي ٻڪراڙ کي هي هرڻ آئون ماري آيو آهيان جو شڪار ڪري آيو آهيان، هن کي تون پچائي ڪر ۽ پوء پاڻ کايون ٿا هن کي. ته اتي ٻڪراڙ چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڳالهه ٻڌ هي هرڻ اتي ئي رک، آئون وڃان ٿو تنهنجي لاء ڇيلو ڪوهان ٿو. بادشاهه چوڻ لڳو ته بابا ڇيلو تون نه ڪوهه، هي هرڻ پيو آهي انهي هرڻ کي ڪوهه. شڪار ڪري آيو آهين، هن کي تون ٺاهي ڪري پچائي ۽ پاڻ کائينداسين هن کي. ٻڪرار چوڻ لڳو ته ماٺ ڪري ويهه، جيئن آئون چوان ٿو ائين ڪر، جي نه ته پوء تنهنجي سسي آئون لاهي ڇڏيندس، ڪهاڙي تان. اها بادشاهه کي ڊپ ٿيو، بادشاهه چوڻ لڳو ته چري مان وجهو ڦاٿاسين. چي چلو ٺيڪ آهي تنهنجي مرضي آهي. ٻڪرار ويو وڃي واڙي منجهان، جيڪا واڙي هئي ان منجهان هڪڙو ڇيلو سهڻو سٺو ڪاهي آيو، انهي کي ذبح ڪري ۽ انهي کي ٺاهي ڪري ٽانڊي تي گوشت وغيره پچائي ڪري ۽ بادشاهه کي کارائين، پاڻ به کاڌئين. هاڻي تي ٻڪرار چوڻ لڳو، انهي بادشاهه کي ته ڳالهه ٻڌ سمجهي نه. جي اگر تون ستين تڏهن به توکي آئون ماريندس، جي اگر آئون ستس تڏهن به توکي آئون ماريندس. بادشاهه چوڻ لڳو ته وڃ ڀڻيا، هن نڀاڳي مان ته واجهو ڦاٿاسين، هن چري منجهان. چوڻ لڳو ته جي اگر مون کي ننڊ اچي وئي تڏهن به ماريندو، جي اگر هن کي ننڊ اچي وئي تڏهن مون کي ماريندو. چي چلو ٺيڪ هي آئون سمهندس ڪونه. ابا هي ٻئي ڄڻا لڳا ڪچهري ڪرڻ. ڪچهري ڪندي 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 نيٺ تان جو وڃي صبح ٿيو، ننڊ هنن ڪئي ڪونه. تاڻي تي بادشاهه چوڻ لڳو، انهي ٻڪراڙي ڳالهه ٻڌ، هاڻي صبح ٿي ويو آهي، آئون هاڻي نڪران ٿو پنهنجي علائقي ڏانهن، پنهنجي بادشاهي ڏانهن. تنهن تي ٻڪراڙ چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، تون سوير سويري نه وڃ، تنهنجي اڃا خدمت چاڪري ڪريان، اڃا هڪڙو ڇيلو تنهنجي لاء آئون ڪوهان، اهو ان جو گوشت وغيره کائي ڏانهن وڃان، پوء تون نڪر. چي، نه، هي رات ڇيلو ڪٺي منهنجي لاء، اهو مون کاڌو، هاڻي تون اهو ٻيو ڇيلو نه ڪوهه. جي هيڏانهن هوڏانهن توکي شونق آهي ته پوء هي هرڻ پيو آهي، انهي هرڻ کي جيڪو آهي سو پچائي. چي نه، ماٺ ڪري ويهه نه ته ڪنڌ ڪپيندوسين. ابا بادشاهه به کڻي ماٺ ڪئي. بادشاهه ته چيو هاڻي هن چري منجهان لڳي آيا آهيون. ابا انهي مهل ٻڪرا آيو، وري واڙي منجهان هڪڙو ڇيلو سهڻو سٺو ڪاهي ان کي ذبح ڪري ان کي پچائي ڪري هيڏانهن هوڏانهن بادشاهه کي کارائين. ته بادشاهه چوڻ لڳو ته ٻيلي هاڻي آئون وڃان ٿو. چي نه، آئون ٻڪرين کي گاهه باهه ڏيان ۽ واڙي پنهنجي قابو ڪريان پوء توکي اڳ ڀرو ڪري ڇڏي ٿو اچان. چي چلو ٺيڪ اهي. ڪجهه وڻ وري هيڏانهن هوڏانهن پٽي ڪري وڍي ۽ ٻڪرين کي ڏئي ۽ واڙي کي هن قابو ڪيو. هاڻي بادشاهه کي هن ورتو. هاڻي اچن پيا بادشاهه گهوڙي تي، هي پيدل پنڌ اچن پيا ڳالهيون ڪچهريون ڪندا. سو هلندي هلندي نيٺ بادشاهه کي پنهنجي بادشاهي اهو شهر پري کان نظر ۾ آيو، سو بادشاهه جو علائقو وغيره اچي ويو. سو بادشاهه چوڻ لڳو ته هاڻي هن کان سوال جواب ڪريان ته هن جيڪي راتون مون سان معنيٰ ملهه ڪئي سو اهو ڏسان ته سهي آخر ڇا ٿو چوي. پوء به هاڻي هيڏانهن هوڏانهن ته منهنجو هي شهر وغيره ويجهو آهي پوء به منهنجو علائقو آهي. بادشاهه چوڻ لڳو انهي ٻڪراڙ کي ته ڳالهه ٻڌ، رات جڏهن مون وٽ هرڻ هو، پوء تو ارب ڇيلو ڇو ڪٺو؟ ۽ مون توکي چيو تو ماڳهين مون کي چيو ته آئون تنهنجو سر ڪپيندس، ماٺ ڪري ويهه، آخر ڇو، ڇا جي ڪري؟ تنهن تي ٻڪرار چوڻ لڳو ته بادشاهه سلامت تون آهين بادشاهه، ڪنهن ملڪ جو بادشاهه آهين، هاڻي تون مون وٽ آئين مهمان ٿي مون وٽ رات ترسين، جيڪر سڀاڻي ماڻهن کي خبر پوي ها ته بادشاهه کي هن ڪجهه به نه کارايو، بادشاهه شڪار ڪري هڪڙو هرڻ کڻي آيو، اهو ئي هرڻ هن کي ٺاهي پچائي کارائين ۽ هن کي ڇيلو به نه کارائين يا ڪجهه کارائين نه، مهمان نوازي معنيٰ جيڪو هن جي معنيٰ سٺي ڪئي ڪونه، سو تنهن جي ڪري بادشاهه سلامت ان جي ڪري چي چلو ٺيڪ هي اهو ڇيلو به تو مون کي معنيٰ کارايو، پر رات جو ائين ڇو چيئي؟ ته تون جاڳ، جي سمهي رهين ته آئون توکي ماريندس، جيڪر آئون سمهي رهيس ته تڏهن به توکي آئون ماريندس، آخر ائين ڇو؟ چي، بادشاهه سلامت، هاڻي رات جو ٽيم، جھر جھنگ ۾ منهنجي جھوپڙي، منهنجو گھر، متان پاڻ سمهي رهون، تون سمهي رهين يا آئون سمهي رهان، آئون ويندو آهيان جھر جھنگ ۾ سڄو ڏينهن ٻڪريون وغيره چاريندو آهيان، سو ٿڪيو پوان، رات جو مون کي ننڊ اچي وڃي ها، آئون مون کي توسان ڪچهري وغيره نه ڪريان، ننڊ اچي وڃي يا تون به سمهي رهين ها، ڪير اچي ها تنهنجو ڀلو گهوڙو يا تنهنجو ڪو سامان وغيره کڻي وڃي ها، ڀلو گهوڙو ڪو چور وغيره ڪاهي وڃي ها، تڏهن به منهنجي بيستي ٿئي ها، سڀاڻي ماڻهو چون ها ته بادشاهه هن ٻڪرار وٽ رات رهيو ۽ چوري وغيره هن ٿي وئي هلي هتان بادشاهه جي، تنهن جي ڪري مون ائين توهان کي چيو ته جيڪر تون ستين تڏهن به ماريندوسين، جيڪر آئون ستس تڏهن به توکي ماريندس، پوء انهيء ڳالهه جي ڪري پاڻ ڪچهري ڪئي ٿي. چي چلو ٺيڪ هي پوء صبح جو وري ڇيلو چي صبح جو بادشاهه سلامت هاڻي تون وئين پئي سو هاڻي مون تي اهو فرض هو ته توکي وري به آئون ائين بنا ناشتي ۽ بنا کاڌي پيتي جي ڇڏيان اهو مناسب ڪونه هو تنهن جي ڪري اهو ڇيلو به تنهنجي معنيٰ ڪوهي کارايم سو اهي ڳالهيون هوا سڀ ٻڪرار ڪيون انهي بادشاهه سان بادشاهه کي ٻڪرار جي ڳالهه وڻي وئي سو بادشاهه چوڻ لڳو ته واقعي تون عقل ۾ اڪابر هوشيار پر هاڻي منهنجي بادشاهي اها ٿي آئون وڃان ٿو منهنجي بادشاهي ۾ سو هاڻي اتي ئي منهنجو محل اٿئي، ڪڏهن به ڪو ڪم ڪار پوجني ته هليو اچجان بي کٽڪو ٿي. تون منهنجو يار آهين. چي بادشاهه سلامت بلڪل، جڏهن به ڪو ڪم ڪار هيڏانهن سڄو ڏينهن چاريندو ٻڪريون آهيان پر جڏهن به ڪو واندڪائي ملي يا ڪجهه هيڏانهن هوڏانهن تو کان چڪر لڳائي ويندس. سو بادشاهه چوڻ لڳو ته ڀلي ٺيڪ هي ته هتي ٻڪرار چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه ڳالهه ٻڌ ڪڏهن به ڪو اهڙو مسئلو وغيره هيڏانهن هوڏانهن ٿيني ڪو فيصلو توکان نه ٿئي نه مون کي گهرائجين فيصلو آئون توکي ڪري ڏيندس. چي چلو ٺيڪ آهي آئون توکي جيڪر ڪو اهڙو فيصلو اچي ويو توکي گهرائيندس. اها بادشاهه وڃي ٻڪراڙ کان موڪلائي نڪتو پنهنجي بادشاهي ڏانهن ٻڪراڙ به جيڪو سو وري واپسي وريو وڃي پنهنجي ٻڪريون کولين ڪرين هيڏانهن هوڏانهن جهنگ ۾ چارين. سو هاڻي بادشاهه پنهنجي بادشاهي هلائڻ لڳو ڪجهه ڏينهن کان پوء بادشاهه وٽ هڪڙو فيصلو آيو. مائي هڪڙي مڙس هن جا ٻه. هاڻي اچي فيصلو پڳو ٻه همراهه به اهي گڏ اها مائي به گڏ. بادشاهه کي چوڻ لڳي اها مائي ته هاڻي هي ٻئي منهنجا مڙس آهن هڪجهڙا آهن. هاڻي خبر ڪونهي منهنجو هن منجهان مڙس الائي ڪهڙو آهي، ٻئي هڪجهڙا آهن، اهو فيصلو ڪر، اهو نبيرو ڪر. هاڻي بادشاهه کي اها ڳالهه سمجهه ۾ نه آئي ته هاڻي ٻئي همراهه هڪجهڙا، هن ئي مائي جو مڙس الائي ڪهڙو. مائي چوڻ لڳي ته هنن منجهان منهنجو هڪڙو مڙس ته آهي پر خبر ڪونهي اهو ڪهڙو آهي، ٻئي هڪجهڙا آهن. سو بادشاهه سلامت هاڻي اهو نبيرو، اهو فيصلو ڪري ڏي. بادشاهه وزير هيڏانهن هوڏانهن گهڻي هيڏانهن هوڏانهن ڪيون پر ڳالهه انهن کي سمجهه ۾ نه اچي. ته بادشاهه کي ڳالهه ٻڪراڙ واري ياد اچي وئي. بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير وڃ فلاڻي جهنگ ۾ منهنجو يار هڪڙو ٻڪراڙ اٿئي وڃي ان کي منهنجو نياپو ڏي ته بادشاهه توکي گهرايو آهي فيصلو ڪو ڪرڻو آهي. وزير چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. وزير نڪتو هلندي هلندي سڌو آيو ٻڪراڙ وٽ. ٻڪراڙ چوڻ لڳو ته بادشاهه سلامت توکي گهرايو آهي هڪڙو فيصلو ڪرڻو آهي. ٻڪرار چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. وزير چوڻ لڳو ته ٻه منٽ بيهه آئون وڻ هيڏانهن هوڏانهن وڍي اچان، ٻڪرين کي ڏيان ۽ پوء هلون ٿا. ابا ٻڪرار ويو وڃي وڻ ٽڻ هيڏانهن هوڏانهن وڍي اچي ٻڪرين کي واڙي ۾ ڏئي ۽ واڙي کي ڏاڍا ڊينگهر وغيره ڏئي قابو ڪري ۽ نڪتو وزير سان گڏ سڌو آيو بادشاهه جي بادشاهي ۾ حال احوال هنن ڪيا. مائي به اتي موجود مائي وارا ٻه مڙس به اهي موجود هجن هم شڪل. بادشاهه چيو ته يار هاڻي هي مسئلو آهي هاڻي ڪو ان جو حل ڪڍ. هاڻي ٻڪراڙ وٽ پاڻي واري بوتل گڏ موجود هجي، کلي جنهن کي چون ٿا، جنهن ۾ پاڻي وغيره ٻڪراڙ معنيٰ ڀري معنيٰ جھر جھنگ ۾ جيڪي ويندا آهن، بوتل اها گڏ هجي. ٻڪراڙ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت فيصلو هن کي اجهو ٿا پاڻ گهمايون. هاڻي انهي مائي جا ٻه مڙس، انهن کي ٻڪراڙ چوڻ لڳو ته جيڪو به هني بوتل ۾ اندر ويندو، سو آهي هن مائي جو مڙس. سو توهان مان ڪير به هن بوتل ۾ وڃي. سو هتي هڪڙو چوڻ لڳو ته آئون بوتل ۾ ويندس. چي ويندين ته پوء وڃي ڏيکار، پوء تون هن مائي جو مڙس آهين. ابا هاڻي اهو دراصل هو جن. ابا هن دير ئي ڪونه ڪيو، بوتل ۾ اندر ڍري ويو، مٿو هن جو ٻاهر. سو هتي ٻڪرار چوڻ لڳو ته هاڻي مٿو اندر ڪر ته خبر پوي. مٿو هن اندر جيئن ڪيو ته هن ئي بوتل کي ڍڪ ڏئي ڇڏيو، جن هن ۾ قيد. ٻڪرار چوڻ لڳو، مائي کي ته مڙس تنهنجو اهو آهي، هاڻي وٺي هن کي تون ٿي رواني. اها مائي انهي مڙس کي وٺي ۽ ٿيا روانا، بوتل ۾ اهو جن قيد. سو بادشاهه وري هن کان پڇا ڪرڻ لڳو، سو هتي ٻڪرار چوڻ لڳو ته بادشاهه سلامت، هاڻي جيڪو صحيح ثابت هي انسان جيڪو ماڻهو سو انهي بوتل ۾ ٿوري ڍرندو. هاڻي اهو جن جيڪو اهو ٽل بازي ڪريو ويٺو هو جيڪو هم شڪل ٿيو ويٺو هو ان جو سو هاڻي هي اچي ويو هليو منهنجي ڳالهين ۾ سو ان بوتل ۾ ويو هليو هن کي قيد ڪري ڇڏيو. بادشاهه چوڻ لڳو ته واهه ڙي ٻڪراڙ واهه واهه جو تنهنجو عقل واهه جو فيصلو ڪيئي. ته هتي ٻڪراڙ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت هاڻي مون کي اجازت ڏي آئون وڃان ٿو ٻڪريون منهنجون بک تي آهن. چي پوء توکي ڪجهه ڀلا کپي ڪا شيء هيڏانهن هوڏانهن توکي انعام وغيره ڏيان چي نه مون کي ڪجهه به ڪونه ٿو کپي. وري به پاڻ گڏجاڻي پوء ڪنداسين، وري ڪو ڪم ڪار هيڏانهن هوڏانهن پوندي ته مون کي گهرائي وٺجين. چي چلو ٺيڪ اهي. ٻڪراڙ اتان نڪتو ته هتي بادشاهه چوڻ لڳو ٻڪراڙ کي ته ڳالهه ٻڌ تون وزير کي گڏ وٺيو وڃ، وزير چيائين ته هن کي وڃ ڇڏي آ. چي چلو ٺيڪ اهي. وزير گهوڙي تي هي پيدل. ابا هاڻي هلندا اچن. وزير کي ڏاڍي ساڙ ٿي وئي چي ههڙو ٻڪراڙ ۽ بادشاهه جو يار. ڳالهه سمجهه ۾ ڪونه ايندي عقل ۾ اڪابر ڏاڍو پاڻ کي سڏائي ٿو. هاڻي اچن پيا هڻندا هڻندا نيٺ ڪچهري ڪندا ڪندا اچن پيا. ته هتي وزير چوڻ لڳو، ٻڪراڙي ته ڳالهه ٻڌ، آسمان ۾ تارا گهڻا آهن؟ ته هتي ٻڪراڙ چوڻ لڳو ته گهوڙي تان لهه هيٺ، توکي آئون ٻڌايان ٿو ته گهوڙي تان لٿو هيء. هاڻي ٻڪراڙ چڙهيو گهوڙي تي، سو هتي هو ٻڪراڙ چوڻ لڳو انهي وزير کي ته ڳالهه ٻڌ، هي ٻني جو ايڪڙ آهي، کڙيو پيو آهي، کڙا هن ۾ ڏس ڪيترا آهن؟ چي جام. چي ايترا ئي آسمان ۾ تارا اٿئي، وڃي انهي کڙن کي ڳڻ. هاڻي آئون وڃان ٿو پيو کڙن کي ڳڻ ۽ پوء ڳڻي پوء ٻڌائجان. ابا انهي مهل هو معنيٰ وزير کي اتي ٻڪراڙ معنيٰ ڇڏي ۽ چڙهي گهوڙي تي ۽ ٿيو روانو. وزير چيو هاڻي کڙا ٿا ڳڻجن. ڪري ته پٽي ويو واجي مل ڪئي هيس. هاڻي وزير کي مارائي ڇڏيائين. وزير اتان پنڌ نڪتو. هلندو هلندو نيٺ اچي بادشاهه وٽ پڳو. بادشاهه هن کي ڏٺو وزير کي ته پيدل پيو اچي ته هتي وزير ته هتي بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڳالهه ٻڌ، پنڌ پيو اچين، پيدل اچين پيو، خير اهي؟ چي توارو يار جي وڏي ملهه مون سان ڪري ويو، پٽي ڪري ويو ٿو، تنهن جي ڪري پنڌ اچان پيو، گهوڙو ڪاهي هليو. ته بادشاهه چوڻ لڳو ته هو عقل ۾ اڪابر ڏاهو ماڻهو آهي، تون ڪٿي ٿو پڄين هن کي؟ وزير دل ۾ خيال ڪيو ته هاڻي هن کان پلان ته لازمي ڪندس. سو وزير چوڻ لڳو وڃي بادشاهه کي ته بادشاهه سلامت تارو يار اڪيلو اتي رهيو؟ چي ها يار مارو، چي اتي اڪيلي رهيو، چي ڇو نه هن جي پاڻ شادي ڪرايون؟ چي يار ڳالهه بادشاهه تو بادشاهه چوڻ لڳو ته يار وزير کي ته يار ڳالهه تو ڀلي ڪئي اٿئي پر هاڻي سڱ رشتو ڪٿان چي سڱ رشتو آئون ڳوليان ٿو ڪٿان چي ڳول پوء ڪٿان ڪو سڱ رشتو ملي وڃي ته پوء ماري يار جي آئون شادي ڪرايان ابا وزير ويو هتان هتان ڪو اهڙو سڱ هڪڙو ڳولي سو اتي اها ڇوڪري تمام خطرناڪ هئي هاڻي ان جو اهو ئي قول هو ته جيڪو به مون سان شادي ڪندو روز پنج پادر مون کان کائيندو ٻو منهنجو مڙس ٿئي. سو هي ويو اتي وزير انهن کان چٺي معنيٰ ڪري آيو سو اها مائٽن چيو ته بابا هي جيڪو آهي سو ڇوڪري جو اهو شرط آهي پوء هاڻي جيڪو هن سان شادي ڪري چي نه بس اهو همراهه آهي شادي هن سان ڪندو ابا انهن سان چٺي مٺي ڪري آيو وزير آيو اچي بادشاهه کي اها ڳالهه ٻڌائين ڪونه بادشاهه چوڻ لڳو ته فلاڻي هنڌ هڪڙي ڇوڪري آهي ڏسي آيو آهيان توهاري يار ٻڪراٽ جي لاء هاڻي جيڪو آهي سو انهي سان ئي پاڻ جي شادي ٿا ڪرايون ته هتي بادشاهه چوڻ لڳو، چلو ٺيڪ آهي، پوء ماري يار کي گهراء شادي هن جي ڪرايون. ابا وزير ويو وڃي ٻڪراڙ کي اتان وٺي آيو. ٻڪراڙ اچي هتي پڳو. سو هتي ٻڪراڙ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت خير مان گهرائي. چي، تون اڪيلو ڇڙو ڇانڀ هلي ڪڏهن کان ائين اتي پيو وقت گذارين ٽيم گذارين. سڱ رشتو هڪڙو تو لاء جانچيو آهي، سو انهي مائي سان تون ڪر شادي. ته جيئن پنهنجي معنيٰ تنهنجي زندگي معنيٰ جيڪو صحيح ٿي وڃي. ڪيترا ڏينهن اڪيلو سر تون ائين هوندين. چي، بادشاهه سلامت جيڪر اهو ڪم تون ڪرائين ٿو ته پوء ڀلي ڳالهه آهي شادي ڪرڻ جي لاء آئون تيار آهيان. ابا خيرن جو نيٺ بادشاهه انهي ٻڪراڙ جي انهي ڇوڪري سان شادي ڪرائي ڇڏي. سو هڪڙي رات اتي بادشاهه وٽ هو رهيو. صبح خيرن جو ٿي ٿيو. سو هاڻي مائي چوڻ لڳي انهي ٻڪراڙ کي ته ڳالهه ٻڌ منهنجو قول هو ته صبح جو سويري آئون توکي معنيٰ اهي پنج پادر هڻندس. منهنجو اهو شرط هو ته جيڪو به منهنجو مڙس ٿيندو ته مون کان ڊيلي صبح جو پنج پادر کائيندو. سو هاڻي پنج پادر توکي آئون هڻندس. سو ٻڪراڙ چوڻ لڳو انهي مائي کي ته ڳالهه ٻڌ، هتي بادشاهه، هي ڪئين ايڏا ماڻهو، ڄاڃي وغيره هي اهو سڀ ويٺا آهن. هتي جو تون پنج پادر مون کي هڻندين ته اها ڳالهه مزي جهڙي ڪونهي. اهي پنج معنيٰ پادر جيڪي آهن تنهنجا سي بقايا ٿيا. هلون ٿا پاڻ پنهنجي ڳوٺ، پوء صبح جو سويري اڄوڪا پنج پادر ۽ اهو صبح وارا پنج پادر ڏهه پادر ڪري مون کي اتي هڻجان. مائي چوڻ لڳي ته چلو ٺيڪ هي. هاڻي ٻڪراڙ آيو بادشاهه وٽ، بادشاهه چوڻ لڳو ته بادشاهه سلامت هاڻي اجازت ڏي ته آئون وڃان. تنهن تي بادشاهه چوڻ لڳو ٻڪراڙ هڪ ڳالهه ٻڌ تون تنهنجي شادي ته ڪرائي ڇڏي آهي پر هاڻي تون ڪجهه نه ڪجهه گهر جيئن توکي آئون ڏيان، وڃي پنهنجي زندگي گذار. تنهن تي ٻڪراڙ چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت مون کي ٻه ٽي شيون کپنديون هو ڏي. چي گهر توکي ڪهڙيون شيون کپنديون؟ چي هڪڙو مون کي گڏهه کپي، هڪڙو گڏهه ڏي. ۽ هڪڙو مون کي ڪتو کپي، هڪڙو ڪتو ڏي. هڪڙي تلوار کپي، هڪڙي تلوار مون کي ڏي. ۽ هڪڙو ڪڪڙ کپي ته اهو ڪڪڙ ڏي. چي بس؟ چي ها اهي چار ئي شيون مون کي کپنديون اهي مون کي ڏي. ابا اهي چار ئي شيون ٻڪراڙ کي مليون. سو ٻڪراڙ انهي بادشاهه کان موڪلائي اهي مائي کي اتان ورتائين. مائي کي ويهارين گڏهه تي ۽ پيتي اها به رکين گڏهه تي. هاڻي ڪاهي نڪتو انهي گڏاهه کي، ڪڪڙ به هن سان گڏ هجي، ڪتو پويان لڳو اچي انهي گڏاهه جي، تلوار به هن ساڻ گڏ هجي، اچن پيا هاڻي مائي گڏاهه تي ويٺي هجي، پيتي به گڏاهه تي پئي هجي. هاڻي هلندا اچن، هلندا اچن ڪنهن اهڙي جڳهه تي اچي پڳا، ته اتي ڪتا وري ٻيا ڪئين هيڏانهن هوڏانهن ڀونڪيا پئي ته اهو ڪتو لڳو ڀونڪڻ. ڪتو جڏهن ڀونڪڻ لڳو ته انهي ٻڪراڙ ڇا ڪيو اها تلوار ڪڍندي ۽ ڪتي کي معنيٰ واهي ڪڍي، ڪتو ٿيو پورو. مائي اهو لقاء سڄو ڏٺو ته اتي ٻڪراڙ چوڻ لڳو ته اسين ڪنهن جي ٽڙ ٽڙ سهون ئي ڪونه ٿا ۽ جيڪو آهي سو مٿو ئي کائي ويو ۽ ۽ ڀونڪ ڀونڪان لڳي پئي آهي ڪتن تي، تنهن جي ڪري معنيٰ هن کي ڪيم پورو. مائي اهو سڄو لقاء ڏٺو، مائي چوڻ لڳي ته هي صفا ڪو ظالم آهي، ڪتي کي ماري ڇڏيائين، ڪتو ڪتن تي ڀونڪيو، هن دير ئي ڪونه ڪيو. اها مائي هن وارو لقاء ڏٺو. سو هاڻي هلندا جڏهن ڪتي کي ته هن ڪيو پورو. اڳيان وري ڪنهن ڳوٺ وٽان ئي معنيٰ ته هنن جو گذر ٿيو ته ڪڪڙن جيڪو آهي سو ٻانگون پئي ڏنيون. سو هن ساڻ گڏ ڪڪڙ هو سي به معنيٰ هي ٻانگون ڏيڻ لڳو. ابا انهي مهل تلوار ڪڍندي ۽ ڪڪڙ کي به ڪئين پورو. سيسي ڪڪڙ جي لاهي ڇڏي. چي اسين ٽڙ ٽڙ ڪنهن جي سئون ڪونه ٿا ۽ تون وري جيڪو آهي سو ٽڙ ٽڙ پيو ڪرين. کپت اسان کي وڻي ئي ڪونه. کپت اسان جي پئي ڪونهي. ابا مائي چوڻ لڳي ته هي صفا ظالم آهي، ڀڻيا ڪتي کي به ماري ڇڏين، ان جي کپت به هي سهي ڪونه ٿو، ڪڪڙ کي به ماري ڇڏين ان جي به کپت هي سهي ڪونه ٿو، هي صفا خطرناڪ آهي. هاڻي رهيو هڪڙو گڏهه، گڏهه تي مائي گڏهه تي پيتي، هي وٺيو اچي، انهي گڏهه کي ڪاهيو اچي. اڳيان وري گڏهه جيڪي ٻيا هئا ڳوٺ ۾ هيڏانهن هوڏانهن هينگون ڪرڻ لڳا ته هي گڏهه به هينگون ڪرڻ لڳو. ابا هي بيهي رهيو، چوڻ لڳو پنهنجي مائي کي ته لهه هيٺ، پيتي رک مٿي تي. زال به گڏهه تان لٿي ۽ پيتي رکي مٿي تي، ڇا ڪيائين انهي تلوار تان انهي گڏهه کي ڪيائين پورو، گڏهه کي ماري ڇڏي. چي اها کپت ۽ ٽڙ ٽڙ اسان کي وڻي ڪونهي، تون وري جيڪو ٻين گڏهن کي ڏيندين ۽ ٽڙ ٽڙ پئي ڪرين. مائي چوڻ لڳي ته هي صفا ظالم آهي، بڻيا ڪتي کي به پورو ڪيائين، گڏهه کي به پورو ڪيائين، ڪڪڙ کي به پورو ڪيائين، سو هاڻي جيڪر آئون هيڏانهن هوڏانهن ڪندس، هي مون کي به ماري ڇڏندو، جيڪر مون هن سان اها پنج پادرن واري هاڻي جي ڳالهه ڪئي ته منهنجي سسي به ڪپيندو هي. ابا مائي جيڪو آهي سو انهي پادرن واري پچر ئي ڇڏي ڏني. چي ڌوڙ وجهي ڪير ٿو هن کي پادرن جو چوي هي ماڳهين منهنجي سيسي لاهي ڇڏي. ابا خيرن جو پنهنجي گهر اچي پڳا. خيرن جو جڏهن اچي صبح ٿيو مائي انهي پادرن واري پچر ڇڏي ڏني. چي ڌوڙ وجهي جيڪر هيڏانهن هوڏانهن ڪندس هي ماڳهين ماري وجهندو الائي ڪهڙي قسم جو ماڻهو آهي. ڪتي کي به پورو ڪيائين ڪڪڙ کي به پورو ڪيائين گڏهه کي به پورو مائي معنيٰ انهي ڳالهه ڇڏي ڏني. هي وري اهي ٻڪريون ٻڪريون کولي ويو جهنگ ۾ چارڻ. مائي پنهنجي گهر جا ڪم ڪار هيڏانهن هوڏانهن سنڀالڻ لڳي. هاڻي مهينو ڏيڍ ٻه ائين ڪم سٺي نموني سان هنن جو ٻڪراڙ ۽ ٻڪراڙ جي زال جو هلڻ لڳو. هاڻي ٻڪراڙ جنهن کان ڌيء ورتي اهي ماء پيء چوڻ لڳا ته الهي ٽيم ٿي ويو آهي الهي وقت ٿي ويو آهي ڇوڪري آئي ڪونهي وڃي چڪر وغيره لڳائي اچان. سو هاڻي ماء پيء چوڻ لڳا ته اتي اها ماء چوڻ لڳي پنهنجي مڙس کي ته وڃ ڌيء جي گهران وڃي ڌيء جا حال احوال وٺي آ. سو چوڻ لڳو ته چلو ٺيڪ هي. هاڻي اهو نڪتو اتان هلندو هلندو سڌو آيو ٻڪراڙ جي گهر. ٻڪراڙ هجي نه جر جهنگ ۾ ٻڪريون ڪاهي ويو چارڻ جي لاء سو هي به پڳو ڇوڪري خوش هجي. سو هاڻي اتي اهو چوڻ لڳو. سندس پيء چوڻ لڳو ڇوڪريء کي ته امان ڏي خبر مڙس تواري کي پنج پادر روز هڻندي آهين يا ڪونه؟ مائي چوڻ لڳي ته ماٺ ڪر بابا ماٺ ڪر اها ڳالهه پنهنجي وات تي به نه آڻ. مئارو مڙس صفا ظالم الائي ڪٿي اوهان مون کي پرڻائي ڏنو صفا خطرناڪ آهي. ڪتي کي به ماري ڇڏين گڏهه کي به ماري ڇڏين ڪڪڙ کي به ماري ڇڏين جي اگر هيڏانهن هوڏانهن مون پادرن واري ڳالهه ڪئي ته منهنجي به سسي لاهيندو ته گڏ تنهنجي به لاهيندو. ماٺ ڪري ويهه. هاڻي انهي ڇوڪري وارو پيء دل ۾ سوچڻ لڳو ته واهه جو بڻيا آهي ٻيو هل واهه جو ڪم ڪيو آهي ڇوڪري ماري کي جيڪو آهي سو هن سڌاري ڇڏيو آهي باقي جيڪا مواري مائي آهي سو هن واري سس سا ته معنيٰ مون سان ويل آهي اها ته ڊيلي مون کي پنج پادر هڻندي آهي هاڻي ان منجهان جان ڪيئن ڇڏايان اچي ته پڇا ڳاڇا ڪريان ابا خيرن جو شام جو ٻڪريون معنيٰ ڪاهي آيو ٻڪراڙ سو هنن حال احوال ورتا جي پيرين پئي اهو ٻڪراڙ انهي سورهيه جي معنيٰ مليو ڪيو سو نيٺ اهو پڇا ڪرڻ لڳو ته يار ڏي خبر تو منهنجي ڇوڪري کي سڌو ڪري ڇڏي، هاڻي اهڙو ڪو وظيفو مون کي به ٻڌاء جيئن آئون منهنجي مائي مان جان ڇڏايان، منهنجي مائي به مون کي جو آهي سو روز ٿي پادر هڻي. سو هتي ٻڪرار چوڻ لڳو ته چاچا هاڻي تون پوڙهو ٿي ويو آهين، سو هاڻي جيئن تو پادر کائڻ شروع ڪيا آهن تون هاڻي پڪو ٿي ويو آهين، هاڻي ان جو ڪو علاج ڪونهي پيو پادر کاء، باقي مون جيڪو ڪم ڪرڻو هو مون کي سو مون ڪري ڇڏيو. سو ابا نيٺ هو اتان واپسي ۽ هن وارو سورو انهن کان ٿي ڪري سو واپسي پنهنجي گهر آيو. اچي پنهنجي زال کي چوڻ لڳو، ڇوڪري پنهنجي سکي سولي ۽ سهي ويٺي آهي. ايترو ٻڌايائينس، ماٺ ڪري ويهي رهيو ۽ هوڏانهن ٻڪراڙ ۽ ٻڪرار جي مائي هسي خوشي سان اتي سٺي نموني سان رهڻ لڳا ۽ ٻڪرار پوء بادشاهه وٽ اچ وڃ هئي. حال احوال پنهنجا ايڏانهن وٺندا هئا، جيڪر ڪا شيء کپندو هو ته بادشاهه وڃي ٻڪرار کي ڏيندو هو. يار پاڻ ۾ پڪا هئا. سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.